اڙي وري وڌ گهٽ پيو ڳالهائين. مونکي سڃاڻين ڪونه ٿو مان ڪير آهيان؟ ڇا ڪريسين ڙي ميڪون؟ ڇا ڪريسين؟ ڇا ٿو ڏسين ڙي؟ اڙي اهڙا ڀلا آهين، ڪيا تيڪون ڏيکندا پيا سهڻا. اڙي وري وڌ گهٽ پيو ڳالهائين. مونکي سڃاڻين ڪونه ٿو مان ڪير آهيان؟ ڪيا ڪريسين ڙي ميڪون؟ ڪيا ڪريسين؟ توکي ته مان ڏسان ٿو. اڙي تو ميڪون چماٽ هنئي نه، اهو فيصلا وڏيرا دلير خان ڪريسي هاڻي. هل ڙي، وڏيرا دلير خان اهڙو معتبر آهي، ڇا ڪندو؟ هل وڏيري وٽ هل. هل، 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 هل. هل، هٿ ڪڍ. هل، هل. وڏيرا، هن دفعي فصل تنهنجو ڏاڍو ڀلو ٿيو آ. ها ادا بشير خان، اين چڪر ماشاءالله ميڏا فصل ڏاڍا سٺا ٿيا آهي. اڳئين چڪر ته صفا تباهه ٿي ويا هئم. شڪر هي مالڪ دا، شڪر هي. ڀوتار. ها ڪمدار. اي ميڪون چماٽ ماري هي. هاڻي هتي فيصلا پٽي تي ڪرسون بابا. ها ها ڪمدار، فيصلا ٿيسي ۽ حق دا فيصلا ٿيسي. تيڪون ته خبر هي وڏيرا دلير خان حق دا فيصلا ڪريندا آهي ۽ اسان ڏي وڏي به فيصلي ڪريندا آهن ۽ اهي اپڻي پڳ ميڪون ڏي ڳين ميڪون. هڻ مين به فيصلا ڪريسان سو به حق دا. ڪي ڪيتس تيڪون؟ چماٽ ماريس با، ڀر ڪر ٿي. چماٽ ماريس؟ ها. چماٽ the بدلي چماٽ لڳسس. نه ته ول پڇي فيصلا اهو هي ميڏا ته تيڪون چماٽ the بدلي 10 روپئي ڏيوڻي پوسنس. هي ني 10 روپئي ڏي هيڪون. 10 روپيا ته وڏيرا ڪونهن مون وٽ. 10 روپئي ڪونهي ني ته پڇي چماٽ کا ايندي هٿون، چماٽ هڻيس بدلي چ. ها هڻيس، هڻيس. اي ٽوال چا، ٽوال چا، انڌا، خيال ته ڪر هيٺ. ٿي ڳيا حق دا فيصلا. هل هڻ وڃ تون. هل. اڙي، 10 روپيا. وڏا آيا لپاٽ مارڻ والا، اها خبر نيس دلير خان دا ڪمدار هي. تيڪون ته خبر هي نه ڪمدار، وڏيرا دلير خان حق دا فيصلا ڪريندا آهي. بلڪل. ۽ مين الائي ڪتلي فيصلي ڪيتي آهن. اي به ڪيتس. ڀوتار، اي ڪير هي؟ اي ڪمدار، ميرا مهمان هي، پري چون آيا هي، بشير خان. بشير خان، پر آپ چ وڏي ول شهپر رکائنس. ها ها ڀا، اي وڏا جيڪو هي سو خفتي هي ڪڪڙان دا. ها. ڀوتار، اي ڪيا هي؟ الائي ڪيا هي؟ 10 روپئي ته تيڪون ڏتي آهن نه ٿڦ the بدلي چ. ڀوتار. ها ڪمدار. اي ڀلا ڪڪڙ اڏي وڙهندي يا ڳوٺ چ؟ ها ها، ڪڪڙان دا وڏا خفتي هي ڀا. تڏا شهپر وڏي ڇڙا سڙين ته ڦوارا ڏيندي نه. ها ها. ميرا ڀلا يار هي. ها. ها. اچي، هي وٺ 50، 20 تون رک، 30 ڀوتار کي ڏي. اڙي ڪمدار، اهو ڪيا، اهو ڪيا ڪمدار، اهو ڪيا، اهو ڪيا ڪيتئي ڪمدار؟ ڀوتار، فيصلا به اهو تو سائين ڪيتا هن. هاڻي ميڪر کلي آهن ڪون، هاڻي 30 رک تون ۽ 20 ڏي هين مهمان ڪون.